السلام علیکم۔ سب توں پہلے تمام بھراواں دا شکریہ ادا کرنا، جیڑھے تہاݙے کمنٹ پڑھ کے، پچھلی ویڈیو اچ کمنٹ پڑھیم، ݙٹھم، اے میݙی آواز نہیں، اے تہاݙے سارے بھراواں دی آواز ہے۔ ہکو مطالبہ سردار صاحب کولیں کہ ساݙے علاقے ݙو توجہ ݙتا ونڄے، ساݙے علاقے دے بارے سوچا ونڄے، ساݙے نکڑے نکڑے مسائل ہن، اے لازمی حل کیتا ونڄے۔ سردار صاحب دی مخالفت نہیں، ووٹ سردار صاحب دا ہے، شروع کولوں ݙیندے آندوں، ہݨ وی ووٹ سردار دا ہے۔ صرف ساݙا مطالبہ ہے، ساݙا حق ہے، ساݙی ضروریات ہے۔ اگر 80 سال دے وچ ساکوں ہک ڈسپنسری، ہک ہسپتال، سکول میٹرک تک، ہک نکڑا سنگل روڈ، ہک بجلی دا مطالبہ کریندوں 80 سال دے وچ، اے کیا ساݙا حق نہیں؟ ہیں دور دے وچ ساݙے کولوں اے چار چیزاں وی نہ ہوون، زندگی گزاری ویندی ہے؟ اے نکڑے مسائل ہن۔ انشاءاللہ سردار صاحب تک ساݙی ویڈیو پڄ ڳئی ہوسی، انشاءاللہ او جواب ݙیسن، ساݙے علاقے دے بارے سوچیسن، توجہ لازمی ݙیسن، انہاں دے نوٹس وچ ڳالھ آ ڳئی ہوسی۔ ساݙا نکڑا مطالبہ ہے، ساکوں بجلی لازمی ضرورت ہے، ساکوں ڈسپنسری ضرورت ہے۔ ساݙے رات دے 1، 2 وڄے ساݙے سر درد پووے، ساکوں ہک انجیکشن لاوݨ والا تاں ہووے۔ ساݙے علاقے ہک انجیکشن لاوݨ والا ہسپتال، کوئی دوائی تاں فوری طور پر مل ونڄے۔ اتھاؤ کلے ساکوں کوئی مسئلہ تھیوے، داجل ساکوں آوݨا پوندے بخار واسطے فوری۔ ٻیا سردار صاحب نال ساݙی کوئی مخالفت نہیں۔ سردار صاحب ساݙے ماݨ ہن، ساݙے قابل احترام ہن۔ میݙے شناختی کارڈ کوں 10 سال تھی ڳئے بݨے ہوئے، مطلب ہے ݙو الیکشن ہن۔ میں اپݨا ووٹ سردار شیر علی خان کوں ݙتے۔ اے جیندے نال وی کھڑے ہن، جون وی ایندے نال ہا، ساݙا ووٹ سردار شیر علی خان ہوندے۔ صرف میݙا نہیں، پورے علاقے دا، ٹھول عالم، بیٹا، ٹولھی، ٹھول علیمان، ٹھول ہیرو، ٹھول جانان، ٹھول سیرک، جیڑھے سارے علاقے ہن اے والے، چتری تک ووٹ سردار صاحب دا ہوندے۔ سردار صاحب جیندے نال ہوون، سردار شیر علی خان صاحب۔ ساکوں کہیں نال کوئی غرض کینی، شہباز شریف نال، مریم بی بی نال، کہیں نال کوئی غرض نہیں۔ ساکوں سردار دے نال ہوندے، سردار صاحب جیندے نال ہوندے، اساں اوندے نال جیکا کھڑے ہوندوں۔ ساݙا ووٹ ہݨ وی سردار دا ہے، ساکوں ݙیون نہ ݙیون۔ اگر اے چیزاں ساݙے چارے پنجے، ساݙا حق ہے تاں ساکوں سردار صاحب ݙیوے، اگر ساݙا حق ہیں دور وچ وی کائنی تاں ساکوں نہ ݙیوے، پچھے ساکوں ضرورت کائنی۔ اگر سردار صاحب ݙیکھے ہوندے کہ اے چیزاں ہݨ وی ساکوں نہ ملن تاں اگر ضرورت ساݙے کائنی، ساݙا حق کائنی، پچھے ساکوں نہ ݙیوے، سردار صاحب کوں نہ آکھسوں ولا۔ انشاءاللہ سردار صاحب تک ویڈیو پڄ ڳئی ہوسی ساݙی، او لازمی توجہ کریسن۔ ہک میٹرک تک ساکوں سکول ݙتا ونڄے، کیونکہ نکڑے ٻال جیڑھے ہوندے ہن، چار پنج کلاس پڑھ تے او کہیں ٻاہر نہیں رہ سڳدے علیحدہ۔ اگر علاقے اچ میٹرک تک سکول ہوسی تاں ٻال پڑھ ویسن، میٹرک دے بعد بندہ پچھے کوئی ہاسٹل رہ سڳدے، کوئی ٻی جا تے رہ سڳدے، پہلے نہیں رہ سڳدا کوئی۔ ہک تے روڈ لازمی بݨا ݙیوے ساکوں، سنگل روڈ ہووے، یعنی اعتبار آ، اتھاؤ کلے داجل کلے ویندوں، ٹھول علیمان، ٹھول ہیرو، ٹھول سیرک، ساݙے چیلے درد پو ویندے۔ اتنے دھکے ہن، اتنے روڈ دا حشر تھیا پیا۔ ایمان نال میکوں پتھری تھی ڳئی روڈ نال۔ روزانہ میں آوݨا ونڄݨا ہے، میݙی دکان ہے داجل۔ ہک استاد جیڑھا غازی چوک کلے، کوٹلہ مغلاں کلے، محمد پور کلے، جام پور کلے اندے، ٹھول عالم، ٹھول ہیرو، ٹھول سیرک، ٹھول جانان پڑھاوݨ واسطے نکڑے ٻالیں کوں، او آن پڄدے 11 وڄے ݙینہہ دا۔ او تھکا ترٹا آندے، گھنٹہ ݙیڈھ تاں صحیح کریندا ہوسی۔ او کیا ٻالیں کوں پڑھاوے؟ جیڑھا ساݙا خود اپݨے علاقے دا اے حال ہے، اساں جو ویندوں، سارے یقین کر، گھنٹہ ݙیڈھ ساکوں ہوش کینی ہوندا، داجلوں جیڑھے ول ویندوں۔ تاں او کیا آن ٻالیں کوں پڑھیسن؟ او گھنٹہ ݙیڈھ صحیح کریندے ہن، گھنٹے ݙو دے بعد اوں چھٹی the time تھی ویندے، استاد صاحب واپس۔ کوئی بارش تھی ونڄے، کوئی مسئلہ نکڑا مکڑا تھی ونڄے، استاد صاحب ہفتہ ہفتہ گم تھیندے۔ استاد دا قصور کیا ہے؟ او کیڑھے طریقے نال آون؟ باقی سردار صاحب، ووٹ تہاݙا حق ہے، تہاݙی امانت ہے ساݙے کولوں۔ ووٹ، توں بلوچ قوم ہیں، غیرت مند قوم ہیں، توں ساݙا ماݨ ہیں، چنڳا ہیں، بالکل توں سارے چنڳے کم کریندیں۔ کوئی نکڑا ٻال جو تیکوں کال کرے، توں ہوں ٹائم اٹینڈ کر تے آہدیں، ہا ابا جی، کم تہاݙا تھی ویسی۔ یا اگر تہاکوں ٹائم نہ ہی ملے، واپسی کوں تساں خود کال کریندو۔ ہر چیز تہاݙا اوکے۔ باقی سردار صاحب ساݙے کولوں نہ ہی آون، ووٹ ولا ہی سردار صاحب دا ہوسی۔ شروع کولوں ݙیندے آئے ہوں، ہݨ وی ݙیسوں انشاءاللہ اڳوں تے، لیکن اے حق ہے ساݙا، اے چیزاں۔ اے ساکوں لازمی ݙیوے سردار صاحب، 80 سال گزر ڳئن، ٻیا کوئی ہندے کولوں نہ منگسوں نہ کشے، ساݙا قوم دا ہے، ساݙا سردار ہے، ماݨ ہے، ہندے کولوں منگݨ ساݙا حق بݨدے۔ اے اگر ہیں دور وچ وی نہ ݙتا ساکوں، بعد نہ کہیں ݙیوݨا نہ ملسی۔ اگر ہیں دور وچ، اے چنڳے دور وچ ترے ایم پی اے ہن سردار صاحب، اگر ہیں دور وچ ساکوں کشا نہ ملیا، بعد کشا دی نہ ساکوں امید ہے، نہ وت ساکوں کہیں ݙیوݨا ہے۔ سردار صاحب کولوں گھنسوں انشاءاللہ، ساݙی اپیل سݨسن، کیونکہ ووٹ انہیں دی امانت ہے۔ میں خود ݙوجھے الیکشن تے نہیں، ݙو الیکشن گزر ڳئے، میں سردار شیر علی خان کوں ووٹ ݙتم۔ میرے خاندان، میں خان صرف نہیں، داجل کلے یعنی لی کلا تلا تھی ڳیا، ٹھول عالم تھی ڳیا، ٹھول ہیرو تھی ڳیا، ٹولھی تھی ڳیا، بیٹا تھی ڳیا، ٹھول جانان، ٹھول سیرک، جیڑھے سارے علاقے ہن بلوچ کے، اے سارے سردار صاحب کول ووٹ ݙیندے۔ سردار صاحب ونڄے نہ ونڄے، ووٹ سردار صاحب دا ہوندے۔ کوئی مطالبہ کائنی کریندے، لیکن ہݨ سردار صاحب ساݙا حق ہے۔ اتنا ٹائم گزرنے باوجود ساکوں حالی وی کشا نہ ملے، ہیں تہاݙے دور دے وچ وی، تے بعد سردار صاحب ساکوں کشا نہیں ملݨ والا۔ ساݙا حق ہے، ساکوں داجل کلیں فورٹ منرو تک ساݙا روڈ جیڑھا ݙتا ہوئے، ٹٹ ڳئے، یعنی ولا اوندا بݨاوݨ دی مہربانی کریسو۔ ساکوں میٹرک دا ہک سکول ݙیسو۔ بجلی کھمبے لڳے کھڑے ہن ساݙے ٹھول علی مند، خالی کھمبے کوں 10 سال گزر ڳئے، ہن تاراں کائنی لڳے، ٹرانسفارمر کائنی لڳے، بجلی کائنی آئی۔ سکول دا مطالبہ ہے ساݙا۔ اے ترے چار چیزاں ہن سردار صاحب۔ روڈ ساݙے ایݙے ایندے کلے گھن تے چوٹی بالا تک، ایݙے چتری تک، فورٹ منرو تک۔ اے مہربانی کریسو، ساݙی اپیل سݨسو۔ ٻیا تہاݙے کولوں کوئی ساݙا مطالبہ کائنی، کوئی چیز کائنی، کوئی ساکوں کشا۔ سردار صاحب، او بالکل تساں چنڳے کم کریندے وے۔ تہاݙے کول کوئی آ ونڄے بندہ، کوئی شناختی کارڈ بݨاوݨ واسطے، کوئی موٹر سائیکل کوئی جھلی کھڑے، کوئی تھاݨے دا کم ہے، ہوں ٹائم تساں فوراً کال کریندے او، کم تھی وی ویندے۔ سردار صاحب، ہݨ انہیں چیزیں دا کم کائنی، ہر کوئی تکڑا تھی ڳئے، ہر کم کر سڳدے، لیکن اے جیڑھے مین چیزاں چار ہن، اے عوام نہیں کر سڳدی، اے تساں کر ݙیوݨا، تہاݙے بغیر نہیں تھی سڳدے۔ بجلی، روڈ، ہسپتال، سکول، میٹرک دا ساکوں سکول ݙیو۔ ساݙے نکڑے ٻال ہن، ضائع تھیندے ویندن اللہ ڄاݨدے۔ ایویں ٻکریں نال ایݙے اوݙے کئی، یعنی چنڳے پاسے نہ۔ اے جیڑھا ساکوں فرصت ہے، بھلے ہن کوئی شہراں اچ کوئی مݙی چا ٻہوں، اے جیڑھا کوئی او کائنی۔ میٹرک دا سکول ساکوں مل ویسی انشاءاللہ، اوندے بعد بندہ کوئی نہ جو پڑھن میٹرک تک تے چلو کجھ نہ کجھ تے تھی ویسن، اگر کوئی اڳوں تے پڑھسن تے وݙے تھی ویسن، ہاسٹل رہ سڳدن، نکڑے ٻال نہیں ہاسٹل رہ سڳدے۔ تے مہربانی کرسو، ساݙی اپیل ہے، ساݙی ڳالھ سݨو۔ ساکوں انشاءاللہ تہاݙے جواب دا منتظر ہوسوں۔ آخر تمام بھراویں دا ولا شکریہ ادا کرنا، جیڑھی میری زبان، تہاݙی زبان، ہکو زبان، انشاءاللہ پورے علاقے دی زبان ہے۔ تساں ساتھ ݙتے وے، انشاءاللہ سردار صاحب تک ویڈیو ساݙی پڄ ڳئی ہوسی۔ انشاءاللہ ضرور ساکوں جواب ݙیسن، ساݙے علاقے دے بارے ضرور کوئی کم کریسن انشاءاللہ۔ اے چار چیزاں ساݙا مطالبہ ہے، ساکوں سردار صاحب ݙیوے۔ انشاءاللہ تمام بھراویں دا مہربانی، شکریہ، اللہ تہاکوں خوش رکھے۔ السلام علیکم۔